دروت و درہبات۔ شرپمندیں گوشداروک و چاروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، زندگی ءِ کجام یک پڑے بہ بی، اودا شارٹ کٹ، بلوچی ءَ گوشن توکشک ءَ روگ۔ توکشک ءَ مردم روت، شارٹ کٹ ءَ روت، یک جاگہے ءَ و سر بی، بلے اے منزل دائمی منزلے نہ بی۔ آ شاعری بہ بی، آ ساز و زیمر بہ بی، آرٹ بہ بی، آرٹ ءِ کجام ہم پڑے بہ بی، ہرچ کار ءِ ہاترا مردم ءَ محنت کنگ لوٹی، جہد کنگ لوٹی، نوں یک منزلے ءَ روت و سر بی۔ ایشی ءَ ما یک درورے، یک نیالے و درچکے زوراں، شمئے دیما کاراں۔ بلے درچکے و نہال ءَ چہ پیسر من لوٹاں کہ ایشانی ہما بنداتی دروشم ءَ بزاں توم، آئی ءَ وتی درور ءَ گوں ہوار بکناں۔ یک مردے ءَ وتی ڈگار ءَ دو توم کشت۔ اے توم دوئیں درچکی توم اتنت۔ یک تومے زوت رست، 15 روچ ءَ پد اے در کپت و مزن بوت، مزن بوان، مزن بوان تا 2 ماہ و چیزے روچ ءَ پد یک جوانی ءَ شریں درچکے بوت۔ آ توم ءَ ہما کہ وتی کش ءَ کشتگیں توم ات، آ ادی کہ آ ہچ وڑا جاہ جنگا نہ ایں، ردگا نہ ایں۔ گڑا آئی بار بار آئی ءَ شگان جت کہ تو بچار مئے مالک، ہما واہند کہ مارا اے ڈگار ءَ کشتگی، مارا آپ دنت، مارا سنبھالتگی، شریں جاگہے ءَ کشتگی و تو انگتا نہ ردے۔ ہر روچ ہما دومی توم ءَ، آ توم شگان جنگا ایں کہ تو پرچا نہ ردے؟ بچار ما نیالے بوتا، نیال ءَ چہ نوں درچکے جوڑ بوتا، بلے تو انگتا ہما جاگہ ئے۔ انچو انچو 3 ماہ گوست۔ 3 ماہ کہ گوست، یک روچے ہما درچکا دیست کہ پیسرا رستگ ات، دیستی آ توم رستا، نوکی یک نیالے جوڑ بوتا۔ 10 روچا پد آئی ءَ دیست کہ مزن بوت، زوت مزن بوگا ایں۔ 3 ماہ ءِ توکا یک بلاہیں درچکے جوڑ بی۔ او آ درچک کہ پیسرا رستا، آئی ءِ ساہگا گار بی۔ یک روچے آئی ءَ جست کنت کہ اے راز چی کہ تو 3 ماہ پد رستے و منا چہ گوستے و من تئی ساہگا گاراں و من زوت رستاں، بلے من چشیں بالادے نہ رودینتگ۔ ایشی ءِ سوب؟ گڑا درچک گوشیت کہ من ردگا بوتگاں، بلے چہ جہلا من وتی انڈالاں شاہگان کنگا بوگا بوتگاں۔ من وتی انڈالاں مضبوط کنگا بوتگاں۔ من ہے 2 ماہ و چیزے روچا کہ رستگاں، تو منا 2 ماہ کہ استیں گندگا ئے، 3 ماہ توکا گندگا ئے کہ من مزنیں درچکے بوتگاں، 2 ماہ ایوکا من وتی ہنڈال کہ استیں جہلا شاہگان کتگاں۔ نوں منا ہچ گوات، ہچ شرتگ منا دور دات نہ کنت۔ یک گونڈکیں مثالے ات۔ یک رندے شما نامداریں ازمکار، آرٹسٹ پابلو پکاسو ءِ نام و اشکتہ۔ آ اسپانیا ءِ یک آرٹسٹے ات، ازمکارے ات کہ 1881 ءَ ودی بوتگ ات و 973 ءَ بیران بی۔ یک رندے آ یک ہوٹلے ءَ نندوک انت، یک جنکے کہ آ کالج ءِ اسٹوڈنٹے بیت، آ ہمے ہوٹل ءَ کیت و گندیت پکاسو ءَ۔ گڑا پکاسو ءَ ریکویسٹ کن، دزبندی کن کہ سر، منی واسطہ یک اسکیچے کسانے جوڑ بکن۔ من یک اسٹوڈنٹے آں، منی واہگ بوتگ کہ من ترا بگنداں۔ نوں کہ من ترا دیستہ، منی دزبندی انت کہ منا یک کسانیں اسکیچے جوڑ بکن بدے۔ آ گوشی وتی قلم ءَ، وتی پنسل ءَ بدے۔ آ وتی پنسل ءَ و یک کاپی، یک تاکے ءَ دنت و یک اسکیچے جوڑ کنت ءَ دنت۔ و اسکیچ ءَ 30 سیکنڈ ءِ توکا آئی ءَ جوڑ کن دنت۔ و پدا پکاسو آئی ءَ گوشیت کہ من ترا گوشگ ءَ آں۔ اچھا، یبرے ہا جنک حیران بی کہ 30 سیکنڈ ءِ توکا اے تو جوڑ کت۔ گوشی، ہو، بلے من ترا اے گپ ءَ گوشاں کہ ایشی ءِ قیمت کہ استیں 50 لکھ کلدار ایں۔ اے 30 سیکنڈ ءِ یک اسکیچے نہ ایں۔ گوشی ہو، گوشی من ترا سوگات کتا۔ اے جنک ہمے اسکیچ ءَ زوریت، روت نیادی ءَ بازار ءَ، ہمودا کہ آرٹ بہا بنت، ہمودا اسکیچ بہا بنت، ہمودا بارت بازار ءَ۔ گڑا اودا کسے ءَ جست کن کہ منا اے یک آرٹے گون ایں، اے کسے پکاسو ءِ آرٹ ایں، اسکیچ ایں، ایشی شما چیچکا بہا زورے؟ اولی دکان ءَ کہ سر بی، ہما دکاندار ءَ گوشی، من ایشی ءَ 50 لکھ ڈالر ءَ بہا زوراں یا 50 لکھ کلدار ءَ بہا زوراں، ہما ملک ءِ کرنسی ءِ حساب ءَ۔ آ ایشی ءَ بہا کنت و زرا زوریت، کیت پکاسو ءِ کرا پدا کہ سر، ایشی ءِ راز چی ایں کہ تو اے 30 سیکنڈ ءَ جوڑ کت و ہچو نیادی آورت، ہچو قیمت آورت ایشی ءَ، ایشی ءِ راز چی ایں؟ گوشی، من اے 30 سیکنڈ ءَ جوڑ نہ کتا۔ ایشی ءِ پشتا منی 30 سال ءِ محنت و جہد ہوار ایں۔ 30 سال ءَ من اے سفر برتگ و نوں اتکگاں کہ استیں من پکاسو جوڑ بوتگاں و نوں من ایشی ءَ 30 سیکنڈ ءَ جوڑ کتگ داتگ۔ بزاں اے آرٹ کہ من ترا جوڑ کتگ داتا، اے 30 سال و 30 سیکنڈ ءَ من جوڑ کتا۔ نوں شرپمنداں، سوبمندی ءِ ہاترا، کامیابی ءِ ہاترا جہد، محنت المی ایں۔ شارٹ کٹ راہ ءَ یا توکشک ءَ کجام ہم جاگہے ءَ مردم سر جنگ ءِ جہد ءَ بکنت، آ بلکیں یک جاگہے ءَ سر بہ بی، بلے آ سوبمند نہ بیت۔ ہرچ کار ءِ واسطہ، آ آرٹ بہ بی، شاعری بہ بی، فن بہ بی، موسیقی، گشندہی، درست آرٹ ءِ توکا کایاں۔ زند ءِ کجام ہم کہ استیں کارے بہ بی، تاکہ آئی سرا تو محنت نہ کنے، آئی سرا جہد نہ کنے، تو وتی منزل ءَ سر نہ بئے۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔